تعرف الجزائر منذ بداية جائحة كورونا تنامي ظاهرة السطو والاعتداءات على ممتلكات الغير في وضح النهار، ولعبت مواقع التواصل الاجتماعي دورا مهما في الكشف عن المجرمين وفي حل هذه المشاكل من قبل المصالح الأمنية. الكثير من قضايا الاعتداءات والسرقات تم تصويرها وبثها في الفيسبوك. أصبح العديد من الجزائريين يتوجهون إلى توثيق الحوادث والاعتداءات والسرقات وغيرها من الأمور عن طريق تصويرها بالهواتف النقالة ومن ثم بثها على هذه المواقع، ومنها تلقى رواجا كبيرا عن طريق إعادة المشاركة من قبل العديد من الصفحات وداخل المجموعات الفيسبوكية، وهي الظاهرة التي عرفت رواجا كبيرا. ومن القضايا التي أحدثت ضجة في منصات التواصل الاجتماعي مؤخرا فيديو للسيدة في العقد السادس من عمرها وهي تبكي بحرقة خلاله متهمة ابنها الوحيد بأنه طردها من المنزل الذي اشترته له وكتبته باسمه، متهمة شقيقها كذلك بالتخلي عنها ورميها لتبيت في الشارع. قول له الله يسامحك يا سيد احمد، انا امك اللي يقول لك سيد احمد ولدي الكبيده عينيا وليدي، انا اللي طلبت عليك وسافرت عليك البلادات، انا مسامحاتك بصح ولدي على قصتي، انا الميمه، انا اللي كنت خامجه امك وانا كنت معسله امك، انا الكبيده، أنا نمشي نخونها ونطلبها ونجيبها لك، نمشي نكرديها وخلي الناس تسالني ونلبسها لك. السيدة أبكت كل من شاهد الفيديو الخاص بها، إلا أن سرعان ما اتضح أن هذه المرأة من ذوي السوابق القضائية، كما أنها متورطة في قضايا سرقات وحتى اختطاف. لتتوالى المفاجآت في قضية السيدة التي عرفها الجميع وتضامن معها. نزلوني أنا ونزلوها هي وقتها دي مرة كبيرة، نزلوها لا تنزل باش يديروا التحقيقات الاجراءات تاعهم، سي نورمال، هادو كيما يقول لك هذا قانون وهذا الاخو يديروا اجراءات. دخلت كي دخلنا الكوميساريه قاعد جاو رجال الشرطه قال لي سي بون انت روح، قلت له انا نديها معايا هي ولا كيفاش؟ قال لي نقول لك انت روح، قال لي هاكوك ورتكم وروح. ركبت في اللوطو مشيت عادي، درت لكم هذاك اللايف قلت لكم سي بون راه فيه الامن. انا كنت حاسب باللي جا ولدها بغا يردها، كيفاش هي قبضوها انا طلقوني، ما عرفتش واش كاين بالذات، ما عرفتش واش كاين. المهم قالوا لي انت روح، انا مشيت. كي مشيت من بعد عاده باش عرفنا الحقيقه اللي تكلم لكم على هذاك الانسان تاع مستغنم نشكروه، قال لكم دايره اون بليس دو سا كان يوصلوني اتصالات في التليفون، فوالا كيفاش على جالها. ما نهضرش في عرض الناس، ما نهضر حتى في واحد كما يقول لك الحمد لله كيما راهاش برا وتأدي المجتمع ما نهضرش. تداول رواد مواقع التواصل الاجتماعي فيديو لتاجر من ولاية البويرة تعرض لسرقة مبلغ مالي قيمته 70 مليون سنتيم بالقبة بالجزائر العاصمة. الضحية قام بتصوير المجرمين. هذاك دقيقة أنا نشوف في شخص جا لعندي، فتحت له الكار وقلت له السلام عليكم، أنا حسبته خوه نستنى فيه الشخص هذاك يجي يعطيني دراهم. من بعد انا تفاجأت نشوف في اشخاص زوج واحد اخرين رافدين لماس، وهذا اللي كان عندي هنا. انا ديريكتومون فتحت الباب وخرجت من السياره تاعي. قال لي واش بيك خويا، واش بيك، ما تخافش ما كاين والو، طلع في الطوموبيل تاعك. انا كي طلعت خليت الباب تاع السياره هاك مفتوح، هو طلع ورايا، جوسك ما طلع ورايا انا ديجا كي شفته هو كي شاف رافد الموس، عرفت باللي راح يضحي بي. غير طلع مورايا راح يجبدني ديجا من رقبتي. انا فتحت الباب قضية أخرى انتشرت في مواقع التواصل الاجتماعي لامرأتين تعرضتا لاعتداء وحشي بسوق الجرف في الجزائر العاصمة من طرف أحد أقاربهما بواسطة الساطور والسكين. Amis auditeurs de Radio 1, bonjour, مرحبا بكم أينما كنتم وحيثما وجدتم. مرحبا بكم في حصتكم مرانا ساكتين, votre émission garante de la liberté d'expression et protectrice de votre pensée, la pensée de Amira Boudjma, رفيقة الدرب. Et de la tienne aussi. مرحبا بكم au 021 78 24 45. كما كنتوا تشوفوا le VTR préparé par Amira Boudjma. Aujourd'hui, nous allons parler d'un sujet compliqué à traiter, c'est النصب والاحتيال في زمن الكورونا aussi, mais ça existait aussi avant dans notre société, le vol de confiance, l'escroquerie, la manipulation psychologique
digital aussi, parce que ça se passe aujourd'hui sur le digital, sur le numérique, à des fins d'escroquerie. Hein, dans le contexte de la sécurité de l'information, on parle de manipulation psychologique à des fins d'escroquerie. On parle aussi de piratage psychologique. Dans son livre, par exemple, L'art de la supercherie, paru en 2002, le hacker légendaire Kevin Mitnick a parlé de failles humaines d'un système d'information, yani les failles à travers lesquelles un hacker peut s'infiltrer dans nos gadgets numériques, hein, parce qu'aujourd'hui les failles sont partout où il y a une connexion, partout où il y a de la connexion internet en fait et des données. Donc le piratage psychologique est aussi apparenté au concept d'élicitation, tiré de l'anglais elicitate, yani the act of drawing out or bringing forth emotions. Yani elicitate, c'est amener les gens psychologiquement à nous faire confiance et du coup à faciliter ou à créer des failles, faciliter, agrandir les failles qui existent déjà, ou là, les créer tout simplement. En Algérie, la brigade de lutte contre la cybercriminalité relevant de la Direction générale de la Sûreté nationale, la DGSN, a élucidé 152 affaires liées à la cybercriminalité, à l'escroquerie sur la toile, et arrêté en 2020 216 personnes durant les 9 premiers mois de cette année. C'est ce que, en tout cas, a indiqué la DGSN lundi. Je vais y arriver dans un communiqué. L'analyse a démontré que les escroqueries sur Internet ont ciblé des citoyens de tout âge et des catégories confondues sur le territoire national, ciblées par les criminels qui proposent des offres, services et marchandises fictives, moyennant des sommes d'argent, entraînant ainsi les victimes suivant des étapes frauduleuses progressives dans des liens suspects, en les exposant aux crimes, précise la même source. Donc on va parler de ça aujourd'hui. Pourquoi ça existe? Pourquoi ça s'est exacerbé, ça s'est accentué في ظل coronavirus. كيف الحال أميرة بوجمع? Ça va, La basse? très bien. Alhamdoulilah. Qu'est-ce que tu peux nous dire par rapport au VTR que tu as préparé, un peu l'idée générale du sujet d'aujourd'hui? النصب والاحتيال لطالما كان يعني ça a toujours existé في المجتمع الجزائري، الا انه كاين بزاف ناس ودايوغ خرجت انت درت ميكرو تروتوار وقالوا لك ناس بلي زاد خاصه مع ظهور كوفيد 19 ما على باليش الا كاين علاقه، راح نشوفوا مع لي سبيسياليست، راح يكون معنا سوسيولوج، ما على باليش الا كاين علاقه مباشره مع الازمه الصحيه او الازمه السياسيه والاجتماعيه والاقتصاديه اللي يعيشها بلد ما وازدياد حالات النصب والاحتيال في نفس البلد. معروف انه لما يكون الهدوء وتكون يعني الحقوق ويكون زعما ما تكونش ازمات تنقص الجرائم، لانه النصب والاحتيال يعتبر جريمه كذلك. ربما راح نشوفوا معنا سبيسياليست، ربما تكون علاقه ولا لا، ما نقدرش نجزم، انا صحفيه برك نلقى المعلومه فقط، لكن ربما تكون علاقه. وكفاك ذلك أميرة بوجمع، شكرا جزيلا. 021 78 24 45, merci de nous suivre, merci de partager les lives parce que vous savez qu'on est censuré. Dédicace à tous les étudiants en journalisme, c'est Manal Ahsan ici présente avec nous aujourd'hui dans les studios de Radio A. Marhaba bikum kamel, si vous voulez venir faire des petites formations ou la voir comment ça se passe, comment l'émission se passe, يعني من الجهة الداخلية. Partagez le live, on le dira jamais assez. Est-ce qu'on prend le premier appel téléphonique de la journée, Mazal? On va regarder une vidéo d'un hacker qui est très connu, qui nous montre ô combien c'est facile de s'introduire dans nos vies, dans notre vie privée, à travers tous ces gadgets qui peuvent s'apparenter à des chevals de Troie vivants. On va regarder ça et on revient tout de suite après pour en parler. Over on this computer, right? So you see the only thing plugged into that computer is the power cord. The only thing that's special about that computer is it's connected to my wireless network, but that could effectively be just connected to the internet as well. Okay. So you just need a computer that's connected to the internet running a piece of vulnerable software. Now we're going to actually target that machine. So I'm going to change local here to be false. Alors là, on est en train de regarder le hacker George Hotz qui nous dit qu'il a besoin juste d'une connexion. See that's over there on Eagle. He had targeted a machine, yani il a ciblé une machine, et là il est en train de rentrer un programme facile à rentrer. And he is in. Voilà. Pas pour nous, facile pour lui. C'est facile pour les programmeurs, yani, ils savent. Justement, c'est le fait. En fait, le truc, c'est de montrer ô combien c'est facile de s'introduire que Makot Doka.
Pour nous, ça peut paraître du chinois, tu vois, on n'y comprend rien à la programmation. Mais une fois que tu trolles le monde de la programmation, les écritures Java et tout ça, tu vois que c'est facile en fait. En vrai, c'est très facile. Oui, c'est pour ça qu'il est recommandé de protéger nos données avec des VPN, Avec ne des pas se VPN. connecter sur les Wi-Fi gratuits, les Wi-Fi ouverts. Même si en Exactement. Algérie, ma cache bzaf les Wi-Fi ouverts. Il y a des systèmes Mais- de blockchain aussi qui protègent nos données. On va voir tout ça aujourd'hui, comment on peut se protéger aussi. Si vous savez comment on se protège, comment vous protégez vos vies privées, appelez-nous au 021 78 24 45 pour éclairer notre lanterne. Est-ce qu'on a le premier appel téléphonique de la journée? Je pense qu'on l'a. Donc on va attendre. The phone is ringing and this is a good sign. Avec nous, Majid Hachour. Maître Majid Hachour, mon ami, comment ça va? مساء الخير عليكم مساء الخير ماجد. أهلا مجيد. اهلا على أميرة على حمزة واش راكم؟ واش راك mon ami, لاباس؟ الحمد لله شكرا. Alhamdulillah ya Rabbi. Merci d'être avec nous encore une fois, Maître Hachour. Merci de nous donner de votre temps précieux qui est utilisé pour porter la parole des personnes libres, des journalistes, des gens qui sont emprisonnés, des prisonniers de l'opinion, d'une opinion quelconque. Merci beaucoup d'être avec nous encore, Maître Hachour, et merci pour ce que vous faites. C'est un devoir et un plaisir toujours. يعطيك الصحة ماجد. اليوم le sujet d'aujourd'hui c'est l'escroquerie النصب والاحتيال في زمن الكورونا أو غير زمن الكورونا. هذه ظاهرة متواجدة بقوة في مجتمعنا منذ سنين. كيف يمكننا تفسير هذه الظاهرة يعني من الجانب وماذا يقول القانون في هذا المجال ماتر؟ تري بيان سمعتك حمزة وسمعت أميرة pour je vous félicite pour vos bonnes interventions par rapport au contexte تاع النصب والاحتيال. ميرسي ماتر. سمعت نبدا بأميرة اللي كي قالت باللي في زمن الأزمات تتقوي فيه الجرائم. نعم. هذا أمر يعني يلي فيه يعني. صحيح نعم. صحيح وسكلار أمريكان في بعد أزمة 29 عرفت جرائم و سي فري تاع الجرم لم يعادل حتى اليوم صح. حتى اليوم لم يعادل. صح. لا ميم شوز حنايا جوست ابري لا ديسني نوار. وي. ابري لا ديسني نوار سكريي يعني هناك تكونت يعني مناطق ماشي مناطق الظل. شبه يعني مناطق مظلمة. مناطق أن تصريح مظلمة وفيها شبه انعدام للقانون. نعم. انعدام للقانون. منطقة القبائل أيضا بين 2001 حتى 2007 وين يعني تكونت يعني وأصبحت منطقة انعدم فيها القانون. صحيح. وفي كل هذه يعني في كل هذه الظروف انتشرت الجرائم وخاصة وجرائم النصب كانت قبل ظاهرة معينة. نعم. ظاهرة التعاونيات العقارية. نعم. قبل التعاونيات العقارية كانت الوعد بأموال، الوعد يعني لم تكن بأكثر أهمية منذ ظهور ما يسمى بالتعاونيات العقارية وبرشك النصب من يجي النصب من جهتين، جهة تكذب وجهة طماعة. نعم. جهة تكذب وجهة طماعة. جهة اللي تكذب برشك النصب هو أساسا مبني على واشو؟ مبني على الكذب. Non, مبني على الكذب وعلى la confiance aussi. Il y a aussi le vol de confiance. On amène les gens à nous faire confiance et à s'ouvrir. Donc, ils bannent les failles ou à travers C'est de la manipulation. Exactement, c'est de la manipulation psychologique. الكذب يتبعوا شنو؟ يتبعوا المناورات. هضرت عليهم حمزة مقبلة. C'est-à-dire le fait de créer le climat de confiance. Exactement. Le climat de confiance هذاك c'est des manœuvres يعني مناورات. نعم. الكذاب يناور بطريقة أنه يضع المجني عليه مجني عليه. نعم. مجني عليه في إطار ثقة وإطار يعني إطار أكثر من عادي يجعله يؤمن بما يعده الجاني
نعم ولكي تتم العملية هي واش هي الوعد يقابله مال. نعم C'est une promesse qui est suivie d'un fonds. d'accord. L'article 372 du code pénal et la suite Oui. parle de cela. Quiconque envie de recevoir des fonds, bon, je paraphrase. Bien sûr. Je ne vais pas le lire, Bien sûr. tout envie d'avoir des fonds fait illusion, ou la fait allusion, ou la suggère, ou la promet une chose qui à l'arrivée n'existe pas. Oui. يعد بأشياء غير موجودة يعني. غير موجودة خيالية ويتبعه مناورات. نعم. تتبعه مناورات. على كل حال بالنسبة هناك شقين. نعم. pour النصب والاحتيال. نعم. هناك شق quand il s'agit de privé. Oui. واحد il va escroquer un autre, c'est-à-dire شخصين بين الأشخاص هو جرم وهي جنحة يعاقب عليه القانون من سنة إلى 5 سنوات. صحيح. هناك شق آخر هناك عندما يتبع هذا الوعد التوجه للجمهور. Comme c'est le cas de Facebook, des journaux, etc. Oui. C'est par exemple, il y a des gens qui font des annonces. Oui. C'est des escrocs, ils sont comme ça, c'est des escrocs. Oui, sur le marketplace, oui. Voilà. كما قضية الشاب اللي تعرض للسرقة اللي حب يبدل العملة الصعبة. نعم. في القبة. يتوجه للجمهور يعني il parle au public. Oui. Il fait une fausse annonce. Public. Une fausse annonce publique. Oui. Donc هذه تمدد مدة الحبس تكون من إلى 10 سنوات. يمكن أن تكون من سنة إلى 10 سنوات. كيف عندنا ماتر عندنا numéro vers le 1548 et celui du secours le 17 pour recevoir justement les signalements 24 heures sur 24 d'après ce que dit la DGSN. Mais est-ce que ça suffit؟ يعني الناس اللي كانوا يعني أتعرض لعملية نصب أو احتيال وش ندير؟ Ça suffit pas parce que il y a une chose, c'est que notre environnement يعني المحيط تاعنا احنا محيط تاعنا تاع العالم الثالث. صحيح. للأسف. من كل الجوانب وخاصة من جانب القانون. نعم. يعني كاين فراغ قانوني في عدة مجالات. ماشي فراغ قانوني. Quand on dit un fait, c'est quoi un vide juridique فراغ قانوني? C'est que quand il y a un fait qui n'est pas traité par le texte. Exactement. Alors que tous nos textes, c'est une évidence, on a des textes extraordinaires. D'accord. Qu'on a hérité du code, voilà, du code pénal, travail, celui du commerce français. Qu'on a amélioré au fur et à mesure des événements. Oui. Non, c'est pas le problème de c'est l'applicabilité des textes. Même pas l'applicabilité. نعم. المشكل هو جهل الناس بالقانون. هو جهل الناس بالقانون. طبعا. ولأسباب. نعم أميرة. لما قلت مجيد حاجة لما قلت جهل الناس القانون ربما كاين كومنتير تاع إلياس بن مصطفى ويقول لنا هو النصب ممارسة منتشرة في كل التعاملات التجارية أبرزها عدم الكشف عن عيوب السلع. نعم. الكومنتير هذا داني لواحد النقطة إنه كاين واحد يعني ثقافة ناقصة عند الجزائريين هما لما ما تعجبوش سلعة ولا لما البائع ما يكشفش عن العيوب تاع السلعه الجزائري ما راحش يروح يعني برون با لا بين دالي ديبوزي بلانت ولا ما يلجاش للقضاء. ربما مشكل هنا مشكل انه ما يعرفش الحقوق تاعو. اكزاكتومون مي باش نريحوا برك في النصب والاحتيال باسكو واحد ما يكشفش على السلعه تاعو داخله في جنحه اخرى هي الغش والغش نعم عندها المستكلفين بالرقابه اكسترا باش نقعدوا برك في النصب. المشكل سيفري قلت كيما قلنا وتفاهمنا بلي كاين جهل الناس بالقانون. الناس يا دي كود يا هناك قانون اجراءات هناك قانون عقوبات هناك ما على باليش انايا الناس ولينا من انايا وانا منهم ونشهد دي بوكان باش نزينوا بهم برك لي بيبليوتيك تاعنا. C'est vrai. Franchement, c'est vrai. L'une de mes résolutions en 2021, c'est retrouver les livres que j'ai abandonnés en 2020. الله يرزقك. والله c'est vrai. Il faut pas même c'est-à-dire que
سي فري يا مونك دو مويان اكسيتيرا مي درك رانا في عام في عالم التكنولوجيا في عالم التكنولوجيا. الا كان الكتاب غالي وي المعلومه ما راهيش غاليه. المعلومه يا هي جوجل الجزائر قانون العقوبات الجزائري ولا قانون الاجراءات الجزائري في جوجل يعطيك كلش. نعم شكرا جزيلا maître يعطيك الصحة. لا Merci beaucoup pour votre intervention maître et pour votre temps يعطيك الصحة. Merci beaucoup. Bonne journée, ma salama. 021 78 24 45, on va écouter un peu de musique, un peu de rap marocain, je pense, Reda, et on revient tout de suite après pour vous rencontrer une nouvelle fois. On est de retour sur le plateau de Radio M en compagnie de Amira Boujma, en votre compagnie pour votre émission Marana Saktine, garante de la liberté d'expression et protectrice des pensées des Algériens dans des temps où la pensée est emprisonnée, où les hommes libres se trouvent en prison. Des grosses pensées à Khaled Rarni, à tous les détenus d'opinion, Mohamed Tajaddid qui est toujours hospitalisé après la grève de faim qu'il a faite il y a quelques jours. Donc voilà, on est de tout cœur avec vous, on ne vous oublie pas, hein, on pense à vous tous les jours, on vous a dans notre cœur tous les jours et là où on va. حبيت نهضر على une application qui s'appelle Choufli qui a été fondée par 4 personnes dont le docteur Mohamed Riyad Abdelrahim. C'est une communauté digitale. Pourquoi tu rigoles, Amira? Je rigole parce que Selma Djbar قالت لك الراديو اللي تحفظ لي الاخر. ليه؟ اللي تحفظ لي الاخر. Ça, j'ai pas compris. باش تعاود ذكرنا بالمقولة المعروفة الديمقراطية اللي تحفظ لي. Merci pour ce petit moment de détente. On va revenir sur la plateforme Choufli, qui est une plateforme digitale qui a pour but justement de signaler tous les produits, services qui ne sont pas de qualité, qui ne sont pas à la hauteur des attentes des consommateurs algériens, histoire un peu d'élever le niveau. Et justement, qui m'a trop les Mourbila, s'il y a plusieurs applications comme ça, si ça se démocratise, on en parle, on parle de ce qu'il y a autour de nous, il n'y aura plus de place, parce que la nature a horreur du vide, on ne laissera plus le vide pour des gens, pour des personnes qui ne sont pas, qui n'ont pas d'éthique, qui s'en foutent un petit peu de la qualité ou de... Voilà, j'ai été d'accord. انت علاش راك تفضح Qui فيا s'en هكذا؟ quand tu es sur le large, un peu qui s'en foutent un peu de ce qu'on pense, de ce que peut penser le consommateur algérien en termes de qualité de produits ou de services. Donc voilà, il faut que des plateformes comme Choufli, allez checker un peu Choufli, ce que fait Choufli, la plateforme digitale, histoire un peu de sortir de cette auberge. On va prendre, ou là on va regarder le micro-trottoir qu'on a concocté pour vous aujourd'hui. Ce que pense la rue, ce que pensent les Algérois, du moins on ne peut pas couvrir tout le territoire national de ce sujet. Qu'est-ce que pense la street de ce sujet? قبل ما نروحوا الميكرو تروتوار ماذا بينا انتم اتصلوا بنا ولا تعرضتوا للنصب والاحتيال اتصلوا بنا عطيوا لنا احكيوا لنا التجربه تاعكم ربما بالتجربه تاعكم نوعيوا الناس اللي ربما يقدروا يعاودوا يعيشوا لا ميم سيتوياسيون بور ايفيتي الكوارث اللي تقدر تصرى موراها. Nice Amira, on va regarder la première partie de ce micro-trottoir parce qu'il y en a 2 et on revient tout de suite après. Le vol de confiance ça existe déjà من قبل كان اكزيستي قبل كورونا. هذا الفول دو كونفيونس يكون بزاف اونتر يكون في لا فامي يكون في لا فامي يكون دايرين ما بين لي زامي كاع زعما امي وصاحبه ولا ما بين قبل كورونا ومور كورونا صح زادت هذه العفسه دوكا هذه العفسه مقترنه بال يعني باش راهو دوك الانسان باغ اكزومبل دوك الانسان ماشي خدام شغل العفسه هذه تاع فول كونفيونس تجي عفسه نورمال باش يجيب فهمتني باش يجيب دراهم ولا باش يجيب فهمتني ما قبل كورونا احنا ما نجيبوش سبب كورونا يعني ما قبل كورونا كانت هذه العفسه والناس كاع كانت تشكي ما عندهاش علاقه العصابه كامل بال اسمه ça dépend كل واحد كيفاش تربى وواحد كيفاش ما عندهاش علاقه يعني الاسره هذه حاجه الاولانيه ميم لونفيرونمون الانسان مع اصحابه برا ولا في الشارع هذه عفسات شغل كيما نقولوا مكتسبه فهمتني هذه حاجه الاولانيه وماشي عندهاش علاقه يعني عصابه كانت تسرق معناتها باللي الشعب يسرق ماشي ما عندهاش علاقه لا ما عندهاش علاقه لا ما عندهاش علاقه مع الحاكم لا مي بصح لكن لو كان الانسان يوفروا له كما قلت انت كان يوفروا له الشروط والامكانيات باش ما يروحش يسرق باين بلي ما يسرقش فهمتني كيفاش يعني كاين شغل عفسه غير مباشره بين
ماشي مباشر، ماشي امر مباشر، فهمت كيف؟ وي صح، بارابور للعوام اللي فاتوا صح زادت هذا العام وزاد شاعت هاد الظاهره هذه زاد شاعت. كيما بارابور العام اللي فات ما تسمعش، شوف كيما هاد الخطره تاع التلفزيون تاع هذاك تاع بويره اللي سرقوا في القبه، وكيما هذيك وتاع تلمسان تانيك وبزاف فايس يا اخو. تسمى كيما نقولوا الجائحه هذه تاع كورونا زادت لونسات هاد العفايس، خاطش ما كاش الخدمه يا خو، زادت فقرت ما كاش الخدمه كاع، نص كاع حبسوا، نص كاع من مارس ملي بدات الجائحه هادي كاع محبسين يا خو. تما من مارس حتى دوكا ما عندك ما دير. كانت موجوده ميزات كثرت، خاطش نقصوا الخدامين راك فاهمني، وانا واحد منهم كنت خدام انا امبوسيبل نقدر نديرها. السرقه هذه السرقه وما السرقه يا خو، هاوليك تشوف فيا نبيع في الاخر، السرقه ما نروحش نديرها حرامي يا والدي ما ربونيش على السرقه يا خو. Vous me parlez de l'escroquerie et l'abus de confiance. L'abus de confiance, il a été érigé en système. Parce que maintenant, les véritables valeurs de vie ont été occultées et éliminées. Les valeurs de franchise, d'honnêteté, de travail à la sueur de son froid, maintenant, c'est une chose banale pour les gens. Et les gens vraiment dégourdis, qui des brouillardistes, c'est l'abus de confiance, l'escroquerie, le vol et la rapine. Et l'exemple vient du sommet. On est de retour sur le plateau de Radio M. كنتوا تشوفوا رأي الشارع، نبض الشارع حول سؤال اليوم. معنا مصطفى رباحي رئيس قسم علم الاجتماع بجامعة غرداية. مرحبا بك سيدي الكريم. مرحبا، اهلا وسهلا. أهلا أستاذ مصطفى. comment on peut expliquer psychologiquement أستاذ يعني الظاهرة هذه سيكولوجيا؟ كيف يمكننا الإجابة على تفاقم أسئلة عدة يعني تدور حول هذه الظاهرة؟ بارك الله فيكم الجميع. وفيك بركة أستاذ. تحية طيبة لجميع المستمعين الكرام لراديو عام. وتحية أطيب لكم سيدي الكريم. بارك الله فيكم. عندما نتكلم عن هذه الظاهرة، ظاهرة النصب والاحتيال، فهي في الحقيقة ظاهرة قديمة جدا. نعم. يختلف منحنى حجم انتشارها من مرحلة زمنية إلى مرحلة أخرى. نعم. وهذه الظاهرة هذه يعني في كل مرحلة زمنية عندها ظروفها الاجتماعية والسياسية والاقتصادية. نعم. هذا شيء أساسي بالنسبة لتفسير هذه الظاهرة، ظاهرة النصب والاحتيال والسرقة والاعتداء على الغير للحصول على أملاكه. يعني ظاهرة الجائحة، جائحة كورونا زادت في حدة يعني هذه الظاهرة، يعني الفقر الذي يعني أنجبته هذه الجائحة. بالنسبة لجائحة كورونا سيدي الكريم، نعم. هي مرت بمرحلتين. مرحلة التنافر والتباعد هذه كان فيها نوع من الاستقرار، ما كانش فيه احتيال واعتداء، لأنه كان هذاك المحتال ولا المجرم كان يخاف على نفسه كذلك. صحيح. لكن مع مرور الوقت وأصبح يعني هذه الجائحة اللي كان حجمها كبير إعلاميا أصبحت شيء طبيعي كمرض عادي. هنا اغتنم الفرصة ذلك المحتال وأصبح يعني يحاول أن يقوم بجريمته في ظروف ربما تكون يعني يشعر بها الإنسان ضعيف، وربما فاستطاع أن يغتنم الفرصة كما قلت. لكن أنا أريد أن أتكلم في الوضع العام، لأنه هذا الذي يهم المجتمع. نحن نرى برؤية إصلاحية سيدي الكريم. نعم. فائدة من هذا النقاش أننا نقدم شيء ربما يستفيد منه المستمع الكريم. نعم. أولا احنا يلزم نشخص هذه الظاهرة في 4 أسباب فسيولوجيا. نعم. السبب الأول هو هشاشة العقد الاجتماعي بين الدولة والمجتمع. احنا عرفنا كما قلت في جائحة كورونا أنه الدولة شوية ضعفت، لأنه جاء إرهاق رهيب جدا وما عرفتش يعني كيفاش تحكم في الوضع الاجتماعي والاقتصادي. نعم. يعني قلنا أنه اغتنام الفرصة نتاع هذا المحتال وكذا يعني استطاع أنه يغتنم الفرصة وأن يقوم بفعله الإجرامي. هذه النقطة الأولى. نعم. النقطة الثانية والسبب الثاني سيدي الكريم والسامع الكريم هو نفهم أن هناك ما يعرف عندنا في الفسيولوجي ظاهرة الأنوميا. ما معنى الأنوميا عندنا؟ هو عندما نفقد القيم الضابطة للسلوك الفرد داخل المجتمع. نعم. ظاهرة الأنوميا. الأنوميا يعني الأنوميا داكور. هذا مصطلح علمي يستعملوه في تفسير الظواهر الاجتماعية عندما يتفشى الفساد ويتفشى الإجرام. نعم. يتفشى يعني
علاه الانوميا هذه يعني هذه الظاهره عندما تفقد المجتمع يفقد القيم الضابطه لسلوك الفرد. نعم. وحنا في المجتمع الجزائري اصبحنا نعيش هذه المرحله، انه المجتمع اصبح لا يتكلم. وبالمناسبه يعني عجبني عنوان الحصه، يعني ما راش ساكتين. نعم. وهذا لب القضيه هنا في معالجه اي قضيه، لان السكوت عن الفساد عن الاجرام وش معناه؟ معناه فقدان القيم سيدي الكريم. نعم. نعيشوا حاله الانوميا. ولكن عندما نقولوا ما راناش ساكتين، هذا بالمصطلح السوسيولوجي بمعنى اننا نسترجع تلك القيم الضابطه للسلوك، وبالتالي يصبح ذلك المحتال او المجرم او السارق لا يستطيع ان يفعل اي جريمه في وجود سياق اجتماعي يحافظ على القيم. نعم. هذه النقطه الثالثه. يعني يكون محظون المجرم هذا، يكون محظوم بقيم المجتمع التي إذا غابت يلقى نفسه يعني حر لأداة هذه يعني الإجرام. عفوا. يصبح كالخلية السرطانية تتمرد بدون وجود مناعة. نعم. كيفاش؟ يعني إذا اللي يفهم الطب مثلا السرطان ما هو أنه خلية تتمرد يعني وتحارب مناعة الإنسان. يعني يمكننا تشبيهها بمرض السرطان، يعافينا الله منه. المناعة وش هي؟ ما راهش ساكتين، هي المناعة. صحيح. صح. نحن أجسام مضادة. ما أجسام مضادة. بارك الله. ما زالت النقطة يعني الرابعة. النقطة الرابعة وهي شيء مهم، وهي أصلا تعود إلى قضية الظروف الاقتصادية. أحيانا الأسرة الجزائرية صعب جدا. نعم. يعني يدفع بذلك الفرد بأن يلبي حاجته فيلجأ إلى هذا الفعل الإجرامي. وواضح. وأكثر من ذلك الإشكالية أصبحنا حتى نرى أن الشباب أصبح يعني يعاني من طبعا من الأمراض المهلوسات والمخدرات. نعم. فأصبح يعني لا يفكر، أصبح إنسان غير عاقل، وهذا خطر على المجتمع. يعني في هرم لا بيراميد دو ماسلو، هرم ماسلو كاين يعني لي بوزوان فيزيولوجيك، يعني أول درجة يعني كي يغيبوا القيم نعاودوا نحبطوا، يعني نولوا اكثر بدائيين، ونلقى روحنا يعني في لا باز تاع الهرم هذايا، و دونك سا ديفيان اون انارشي كيما كيغيبوا القيم جوستومون. سي تري مال اكسبليكي مي فوالا سي سا ان بو ليدي. من ذلك سيدي الكريم انه اصبحنا نعيش ظاهره فقدان العقل بفعل المخدرات والمهلوسات العقليه، واصبحنا نعيش مع حيوانات يعني بمعنى عفوا يعني لا يفكرون، ما عندوش هذاك الاسبري المانيتير يعني الانساني. سي فري. اصبح لا يفرق بين ان يهدي لك ورده او يقتلك بالمسدس او السكين. صح. ما عندوش فرق، وهذا خطر كبير. يعني ودرنا احنا كنا درنا يونيميسيو يعني حصه على المهلوسات، وعلى بالخصوص على المهلوس المدعو الصاروخ يعني لا بريغابالين. لي جون كامل سون سو بريغابالين في لي جون تاع سورتو لا جينيراسيون صغيره 20 ans 21 ans 22 ans tous sont sous prégabaline et c'est un gros problème. هذا يعني كما قلت مشكل كبير. نعم. أكثر من ذلك يعني أنه ذات الانتصاب ويريد أن يمتلك مالا للحصول على هذه المخدرات، فيفعل كل شيء من أجل الحصول على تلك المخدرات المهلوسات حتى يضمن حاجته النفسية. ويحاول تعرف يعني المهلوسات هي حاجة نفسية أو عقلية للتوازن، وهذه أيضا العيش في عالم أكثر سعادة أكثر مرح. نعم. ولكنه كله سراب منتهي. مشكل ماليش انا ندعو للعفو لا انا نقول لك الحاله النفسيه تحدث منه، فانه لا يفكر بين انه يقدم لك ورده او يقتلك بالسكين من اجل مصلحته النفسيه. مفهوم. نعم صحيح. هذه النقطه. اما النقطه الاخيره وهي مهمه جدا وهي التكوين المدرسي. احنا على بالك النظام السيستم هذا تاع الكوليج تاع المدرسه ما يخرجش انسان مؤهل اجتماعيا، يخرج مؤهل ميكانيكيا آليا. صحيح. ما يعني إنسان مؤهل اجتماعيا أستاذ مصطفى رباحي؟ مؤهل اجتماعيا يصبح أنه يفرق بين الصواب والخطأ، هذا المهم في الفرد. نعم. كما شيء الفرد ينبغي أن نجعله يفرق بين الخطأ والصواب، وهذه الإشكالية اللي واقعين فيها. احنا أصبحنا الفرد عندما يتعلم سواء في مؤسسة التنشئة من الأسرة إلى الشارع إلى الأصدقاء إلى المدرسة، نجد أنه مع الوقت لا يفرق بين الصواب والخطأ، وهذا إشكالية في الفرد. وبالتالي كيف يفرق؟ تجد مثل مسؤول ما شاء الله عنده الدكتوراه ولا مسؤول في الإدارة وفي القانون، عندما يمارس مهنته تجده يعني يمارس الفساد
يعني هذا كيف عقلية مستوى علمي راقي، وإذا به عنده الناب سرقة، يقولوا الناب السرقة، ماشي هذاك المتشرد الذي لا يدرس ولا يقرأ، صح، ذلك الذي ينهب ويسرق وهو عنده مستوى عالي من الشهادات. يا جماعة احنا ثاني كنقولوا السرقة باش نحطوا يعني نقول لي بوان سور لي دي وي على الناس، هذاك السرقة والنصب والاحتيال. نعم. فقد المتشرد والذي لا يدرس. حتى كلمة النصب والاحتيال فيها نوع من الذكاء، يعني ذلك الذي يحمل الشهادة الكبرى وهو مسؤول وأمين، ولكن بما أنه لا يفرق بين الخطأ والصواب قد ربما يسرق ذلك المال وينهبه لصالح الشخص دون أن يشعر أنه يفعل جريمة. صحيح صحيح. أنا في أهلي ولادي بينما يترك الفقراء والضعفاء والمساكين اللي هو أمين عليهم ومسؤول باش يوزع عليهم الثروة. نعم. مسألة واضحة إذا. مسألة واضحة. أنا يعني النقطة الأولى أنا أراها مهمة جدا، يعني هشاشة العقد كما كنت تقولوا أستاذ، هشاشة العقد الاجتماعي بين الدولة والشعب، يعني تخلي لو سيتويان ما يحش باللي عنده مجتمع وعايش في مجتمع، ما يحش باللي عنده يعني مسؤولية اتجاه هذا المجتمع، دونك يولي يعيش في عالم تاعو وحده، عالم خيالي، ما يحش بالانتماء. اكزاكتومون سي لو سنتيمون دابارتونونس كي مونك. يشعر ايضا بحاجته للاخر، لانه اساس الحياه الاجتماعيه قائمه على السخريه، ليتخذ بعضكم بعضا سخريه، تسخير البعض بالبعض. صح. تسخير البعض بالبعض والحاجه لبعضنا البعض راه تولي هي مقطوعه ومنفصله عن ذلك الذي يقوم بعمليه النصب والاحتيال، وبالتالي هو يشعر انه ذلك ربما يعني ليس معه في نفس الخط وليس معه في نفس السفينه. نعم. هذه يعني نقاط اهم النقاط يعني اللي حاولت أني نعرضها عليكم وعلى المستمع الكريم. شكرا جزيلا أستاذ. يعني بصيرة من الظاهرة، وهذا التشخيص في الحقيقة هو نفسه يعني راح يقدم لنا حلول في النهاية حول القضية يعني. شكرا جزيلا أستاذ، يعطيك الصحة، بارك الله فيك أستاذ مصطفى رباحي. هذه ما راناش ساكتين، يعني هذه مناعة تاع المجتمع. والله غير هذه اون فالا غارديه، احنا نحتفظوا بها، نحن مناعة المجتمع. شكرا جزيلا أستاذ رئيس قسم العلم الاجتماعي بجامعة غرداية أستاذ مصطفى رباحي، شكرا جزيلا. مع السلامة. بارك الله فيك. Bonne journée monsieur. 021 78 24 45. On va marquer une petite pause musicale et on revient avec vous sur le plateau de Radio M de Marana Sekten. هذه الموسيقى الرائعة نعاودوا له في الجزء الثاني لمرانا ساكتين لعدد اليوم مع كثرة حالات النصب والاحتيال، خاصة مع بداية الأزمة الصحية اللي تبعتها أزمة أخرى، أزمة اقتصادية، أزمة سياسية واجتماعية كذلك. كما سمعتوا مجيد حاشور والأستاذ مصطفى رباحي رئيس قسم علم الاجتماع من جامعة غرداية اللي قال أنه كاين علاقة مباشرة بين الوضع الاجتماعي والأزمات اللي تمر بها الدول ومع ظاهرة تفاقم الجرائم منها النصب والاحتيال. اتصلوا بنا انتوما على 021 78 24 45، قولوا لنا على إذا تعرضتوا للنصب والاحتيال في هذه الفترة الأخيرة، احكيوا لنا تجربتكم، ربما كي تحكيوا لنا انتوما تجربتكم يسمعوها الناس ويعتبروها ياخذوها كدرس وما يعودوش يعيشوا نفس الوضع. لما لا نروحوا نشوفوا زميلي أنيس حمزة شلوش راح نزل نهار اليوم، صباح اليوم عفوا، راح دار نبض الشارع ميكرو خطوة، نشوفوا رأي الناس أو رأي الشارع في الجزء الثاني تاع لو ميكرو خطوة تاع نهار اليوم. Les vraies valeurs de vie ont été occultées. La franchise, sincérité, l'honnêteté, la solidarité. Mais pour certains, nous sommes des cons. Je m'excuse pour les gens qui m'écoutent. C'est pas mes valeurs parce que nos valeurs, c'est le respect d'autrui et l'effort dans le travail. على كل حال النصب والاحتيال في زمان كورونا نقدر نقول لكم في عمري ما شفتو بعيني. هاد الخطرة هادية الناس تقريبا حاجة قليلة تقريبا ولاو يسرقوا ولاو قاعد يسكروا ولاو كذا. أنا صارت لي، أنا عندي خويا توفى الله يرحمه عنده 65 سنة في لوبيطال، كيعيط لومبيلونس باش تديه، هضروا معايا في التليفون قالوا لي 500,000 نديه لك. كي جا بداو زعما يلعبوها منا، راحوا ماركاو شوية كي لحقوه للدار قالوا لي مليون. والله غير اوبليجي نعطي لهم باسكو الناس كانت تسنى يقول لك تفاهم معاه مليون، وبداو عطيت لهم باسكو انا جيت ندفن ونقعد نداوز تماتي. والله غير عطيت لهم مليون. لا اله الا الله، هذا الجنس هذايا انا نعرفه. لي كلونديسان شوف كنت نروح من البير خادم يديني ب 100,000
بير خادم شحال اللي خسر ليسونس يخلص واحد 5000 ولا 10000 سي دي زيسكرو يزون بروفيتي والله غير شوف انت ميت وهما يعريوك الصباط ينحيو لك. يا خويا انا عندي 24 في عمري جامي شد الجيري فيها جبادين واللي يسرقوا واللي يداروا دراهم على الشعب كيما الضربه هذه تاع كورونا خويا. جمعيات يقولوا للناس عاونونا منا انا بليده شغل باش تفهم شغل احنا اللي كانوا يقولوا بليده تستغيث بليده تستغيث احنا ولينا نشوفوا باللي الناس كاع يعاونونا وسيرتو لي زارجيروا اللي هما شغل قراب لينا بزاف هكا كانوا يقولوا واش يقولوا يقول لك يا ودي روح جزيريين راهم يعاونونا راهم يديروا صح المؤونه كانت تلحق بصح ما كانش تلحق لينا خويا. القفف كانوا يتسربوا بالمعرفه الناس كانت تبعث كما نقولوا احنا في لي سي سي بي تبعث لهم دراهم اصحاب الجمعيات يدوهم ليهم. انا نعرفوا عباد منهم هم شراو طوموبيلات وتزوجوا داروا يا خويا احنا واش نقولوا ربي يهديهم واللي دار رزقش واحد زاويلي حسبي الله ونعم الوكيل. الحاجه الاولى نصبوا الاحتيال ما جاتش غير في بريودا تاع كورونا ولا خاطرش دوكا الشعب ولا تيبعض تما يبانوا لي ديفو وراهم ماشي كيما كانت ما قبل كانت كل واحد لا بهمه واحد يخرج واحد يدخل دوكا الناس كاع قاعده فارغه شغل باش تشوف واش كاين واش ما كاش في بيبليك. الور يعطيك الصحه كاين عباد يقتنصوا الفرصه سبيسيال باش يقتنصوا الفرصه هذوك ما كاين في وقت الثوره كاين في التسعينات كاين ناس دار دراهم في التسعينات كيما ناس دار دراهم في التسعينات كاين ناس دار دراهم بالازمات تبروفيتي من الازمات وهادو ما تاع اللي داو عليه اللي يحبوا ينحيوا له 70 اورو وكذايا هادو لو كان تعمق مليح تصيبوا دي بورسونتاج قليل والناس يتخبط في لي زافير كبار بزاف ما يبانوش هادو هما. الور من هذا المنصب نوليو تاع كل واحد كيفاش داير كل واحد وتربيته كل واحد باسكو حنا في التعليم دوريجين ماناش طالعين بساس شابه باسكو كان طالعين بساس شابه تعرف باللي هذوك دراهم اللي حديهم حرام تعرف باللي انت ما لازمش تدير لنا الحاجه ماشي تاعك تعرف يتسمى لازم منا الساس لا باز خصنا لا باز تعاود تتاقلم دارا وجديد التعليم يعاودوا يديروا لهم ميزاج وراه ناقص الناس التلفزيون يتراقب لي ريزو سوسيو يتراقبوا كاين واحد الصوالح ما يطبعوا فيهم يطبعوهم منا انديريكتومون شغل عقلك اللاواعي يرفدهم بلا ما تجيب خبر كبار فما بالك انت دراري صغار يربيوهم على هذيك العقليه كيفاش يقتل كيفاش يكريسي كيفاش كذا تولي تبين له انت في الفلام يوريو له باللي كيخبط افير معناتها ودار حاجه شابه يضامنوا معاه واللي بوليسي اللي يجري موراه تصيبوا باللي يكرهوه ما يحبوش علاش باسكو يخربوا لك كيفاش اغتصاب العقول من الاخر هما يخدموا على هذه الخدمه وان شاء الله منا ورايح ما على باليش هادو الجهات المسؤوله في هادو الصوالح يبينوا خدمتهم يتهلاو فيها ما على باليش انا كيف. كنتم مع رأي الشارع في ما يخص حالات النصب والاحتيال اللي راهي تتزايد وتاخذ بليزيور فورم. نعرفوا الجمعيات اللي يروحوا يطالبوا جمعيات فيكتيف يعني الجمعيات اللي خياليه يروحوا يطالبوا يجمعوا اموال باش يساعدوا اناس مع انهم ماشي جمعيات. نعرفوا لي ديبانور قصه لي ديبانور انا قريت بزاف قصص تاع الناس ولا دي ديبانور اللي يتعمدوا حدوث بعض حوادث المرور باش يتصلوا بهم هذا نصب واحتيال كذلك. نروحوا معنا اتصال من عند سليم من عليا. اهلا سليم. مساء الخير بونسوار. بونسوار مساء النور. Alors voilà le sujet donc c'est النصب والاحتيال les arnaques donc c'est les escroqueries oui. Les escroqueries. Oui. Est-ce que tu as déjà été arnaqué Salim? احكي لنا C'est une bonne question. احكي لنا تجربتك. C'est lorsqu'on s'y attend le moins. Exactement. C'est vrai. Sur ses gardes et ce qui est dommage c'est que ce genre de pratiques vicieuses faussent ou tuent les amitiés par exemple ou les relations. Oui. Qui sont au départ saines, propres, sincères, mais après il suffit d'un petit dérapage et puis voilà. Oui. La personne généralement elle disparaît ou elle elle fait le sous-marin et puis voilà et plus de nouvelles voilà. Oui. Raconte-nous ton expérience Salim. Elle insiste. Je suis curieuse de. À quelques années, même, je dirais même, c'est l'époque de Al-Bahbouha. Oui. Al-Bahbouha al-Maliya. Il n'y avait pas de raison d'arnaquer les gens, mais voilà, une personne
voilà, j'ai une ancienne connaissance que un jour elle se manifeste, il y avait une occasion de se voir, donc il fallait faire on va dire, elle était dans un métier de service par exemple. Oui. Et on devait dépanner quelqu'un, on l'a dépanné, on lui a payé ses frais. Oui. Et puis la personne me sollicite pour un prêt, pour une période donnée, c'était un besoin urgent, mais après plus rien, voilà. Oui, ça disparaît. Voilà, C'est une pratique très courante, hein, Donc emprunter de l'argent. on abandonne l'amitié justement. Et maintenant, voilà, bon, moi je suis pas rancunier, mais quand même, quand il faut laisser les choses pourrir, c'est dommage. C'est dommage, c'est vrai. Oui. Voilà, donc il faut que les gens, c'est-à-dire. Qu'est-ce qu'on doit faire? On doit être plus vigilant? Non, on peut pas. Il faut tirer profit. Il faut en faire des expériences. Oui. Comme ça, on ne se fera pas rouler la prochaine fois. Oui. En général, on dit que les bons payent pour les mauvais. Peut-être demain, dit qu'une personne sincère et vu l'expérience que vous avez eue, hop, voilà. Oui. C'est malheureux, mais ça existe. Or que oui. Il suffit de se présenter, voilà, puis en votre âme et conscience, vous aidez la personne ou pas. Exactement, oui. Et sans faire d'entourloupe. Oui. Et ça, ces choses-là prennent plusieurs formes. C'est-à-dire qu'il faut être vigilant, il faut rester vigilant et critique, avoir un œil critique. Mais il faut aussi ne pas oublier de continuer à aider et avoir bonne foi, Salim. Oui. Faut pas perdre sa bonne foi pour autant, quoi. Mais sinon, tout est perdu. C'est vrai que l'équation est très compliquée. Très compliquée, oui. Jusqu'à quel point on peut faire confiance, en fait. Oui. C'est ça la question. Oui. En fait, confiance, ça dépend de quand il s'agit de business, par exemple. Vous appelez un plâtrier ou un maçon ou un entrepreneur, Oui. fait un devis, il s'engage pour des travaux. Oui. Et, par exemple, il vous demande, vous devez faire des versements. Et là, il faut être prudent. Il faut avoir des écrits, par exemple. Il faut avoir des écrits et ne pas hésiter à solliciter des avis juridiques pour se protéger. Je pense que l'écrit, le fameux écrit, est très important. Oui, c'est la base de tout, en fait. Tout a commencé par des écrits. Voilà. Et je pense que c'est indispensable pour être protégé. Et quand on s'engage par exemple dans des choses, quand il s'agit de bâtiments, de véhicules, de réparation, oui. etc., pour qu'il n'y ait pas par exemple, il y a des personnes qui prennent des cachets, ils disparaissent. En plus, maintenant, ça se passe sur le digital, donc on n'a pas la personne en face, on ne voit pas ses expressions, on ne voit pas son visage, donc il est d'autant plus difficile de reconnaître en fait une escroquerie. C'est encore pire. Par exemple, vous trouvez une annonce sur Facebook, c'est arrivé. Oui. Et quand les communiqués de la police nationale le font, ils informent les citoyens généralement. Ça passe même au JT parfois. Oui. Il y avait des cas où des personnes, par exemple, elle veut acheter un objet ou un bien particulier sur Facebook. Oui. Elle trouve l'annonce. Malheureusement, on n'a pas encore le paiement électronique. Oui. On ne peut pas payer à distance. Donc, ce qui fait, vous voulez acheter une moto, par exemple, ou un véhicule, ils vous disent, voilà, nous sommes à Houch Flani, par exemple, je dirais Houch Batata ou la Houch... Houch Khorchef. Il y a quand même Houch les bottes. Kain, Gali Houch, oui, c'est vrai. Pareil qu'il existe Houch Batata. Hein. Ça existe, oui. Ça existe, ouais. Il y a même Houch Saliba. Vous prenez votre sac d'argent, par exemple, vous prenez vos 20 briques. Une petite brebis galeuse. Et voilà, vous prenez 20 briques, vous mettez l'argent dans la malle et vous partez naïvement. Et alors que c'est un guet-apens. Oui. C'est un guet-apens, les gens vous donnent l'heure, vous venez à 18h. Il fait nuit déjà. Oui. Et puis là, vous faites avoir.
Oui. Merci beaucoup Salim Ben Alia pour de nous avoir raconté ton expérience. Merci, bonne continuation. Merci Salim. Merci beaucoup, bonne journée. Merci. Bonne journée Salim, ma salama. Zahir Abdelwahab j'avais fait semblant d'oublier ma sacoche en descendant d'un taxi à Alger et je savais qu'il l'a remarqué. J'ai fait demi-tour rapidement, il avait mis sous le siège. Oui, ça arrive souvent d'ailleurs. مازلنا دائما على ما راناش ساكتين على 021 78 24 45 اتصلوا بنا كيما سليم بن علي احكيوا لنا التجربه تاعكم اذا تعرضتوا للنصب والاحتيال نشاركوها مع الناس ربما ما استعاودش كيما شفنا حالات اللي دارت ضجه في مواقع التواصل الاجتماعي حاله فلو في تي ار تحدثت عليها حالة هذاك الشاب اللي جا يبدل العملة الصعبة تعرض لمحاولة قتل واغتيال وسرقة ونصب المرأة اللي حاولت تكسب يعني وحاولت تلعبت بمشاعر كل الجزائريين اللي كانت تقول أنها رميت من طرف وليدها لكن اتضح الأمر أنها متابعة قضائيا يعني لنصب واحتيال وقضايا صعبة صعيب انه نديروا الثقه في الناس من جهه ولا نحاولوا نتفاداو النصب والاحتيال ومن جهه نحاولوا نساعدوا الناس يعني بكل ثقه صعيب شيء اتصلوا بنا عطيونا ارائكم في الموضوع. نعم. Si tu veux je peux raconter une petite histoire, une petite anecdote sur l'Elia. J'ai acheté quelque chose, j'ai donné 2000 dinars où la personne en question la balable j'ai donné 2000 dinars ورحت مديت الصرف تاعي en fait حسب لي على حسب 100000 alors que j'avais donné 2000 ورحت عاود وليت tout de suite après genre 3 minutes après où je savais qu'il a ما استعرفش قال لي non بديت لي 100000 on m'a dit là vraiment c'est devenu une confrontation tu vois c'était ma parole contre la sienne على بالو بلي tu n'as aucune preuve donc exactement donc il voulait jouer sur ça رحنا un terrain voilà plus un peu plus agressif tu vois et là il s'est un petit peu calmé. Je savais qu'il savait et il savait que je savais que j'avais donné 2000 dinars. Ou Hagda qu'il a essayé justement de m'escroquer, tu vois. Donc il faut faire très très attention avant de faire une quelconque opération financière. خاصة الجمعيات لما يجوزوا يديروا دو بورت ا بورت جمعيات يجيبوا لكم دي كارت ويجمعوا اموال والمشكل انه الهدف تاعهم ماشي سرقة اموال التبرعات الهدف تاعهم انهم يديروا دو روبيراج يشوفوا المنازل يشوفوا سادير لومبيونس تاع لو كارتي اسكو المنزل هذاك يسكنوا فيه بزاف ناس ولا لا يشوفوا الحركة باش يعاودوا يولوا pour casser des maisons donc faites très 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 attention. Aussi كي تكون la circulation automobile compliquée كي تكون السركالة comme on dit بالعامية il faut faire attention aux fenêtres en fait qu'il y a le vol à la sauvette je crois qu'on appelle ça comme ça et ça a repris en fait depuis le Covid donc faites aussi très attention par rapport à ça on a un peu switché le sujet au départ c'était sur le digital mais معليش on prend un peu le j'ai pas entendu les دقيقة بغي نكمل il faut faire attention de façon générale. Yassine Biassa يقول c'est une des conséquences de la pauvreté et de la précarité. روجي جبالي راهو يرد عليها ويقول non monsieur la pauvreté a fait des hommes et des femmes c'est une question d'éducation et d'entourage. تصلوا بينا ما تكتبولناش غير en commentaire pourquoi pas تصلوا بينا شاركونا تجاربكم على 021 78 24 45 نروحوا لفاصل موسيقي صغير ونعاودوا نولوا. Oui Hamza. Oui Amira. Non, je voulais juste te donner un exemple d'une série que j'ai commencé il y a quelques jours qui s'appelle Into the Badlands qui nous montre, merci beaucoup à Tarek pour la référence, qui nous montre un peu un système anarchique qui doit s'organiser. Genre c'est dans un monde post-apocalyptique, il n'y a plus d'armes, il y a les armes blanches, il y a 4 barons sont sortis en fait de la société qui était super anarchique, histoire d'organiser, et c'est très bien, c'est très intéressant de voir comment une société peut reprendre ses bases, sur quelle base elle va se positionner justement pour construire une nouvelle organisation. Je trouve que c'est très intéressant. On est en train de suivre, les barons ils engagent ce qu'ils appellent des sleepers, des tueurs, ils les entraînent pour justement protéger leurs intérêts, et l'histoire on suit un protagoniste
qui est un slipper justement. Et ce regard-là est très intéressant à prendre en considération pour voir une société qui réapparaît, qui renaît de ses cendres. Et tu fais, ça démontre un peu la nature humaine, comment elle est faite. Donc je conseille Into the Badlands. معنا رميسة راي على الخط. رميسة من كندا. أهلا رميسة. وي مساء الخير عليكم، تحياتي إلى كل المستمعين، إلى طاقم راديو أم. شكرا جزيلا. تحياتنا ليك من كندا. شكرا. واش راكي رميسة؟ والله غير الحمد لله بخير. الحمد لله. من أي قطر تتصلين بنا من كندا، يعني منين بكندا؟ من أوتاوا. أوتاوا. C'est très bien. C'est plutôt anglophone Ottawa, non? Oui. Ok. Langue en fait, c'est bilingue. Oui. Mais très bien. Plus anglais que français. Oui. Il y a plus d'anglophones que de francophones. احكي لنا رميسة، تعرضتي للنصب والاغتيال؟ اغتيال ولا لا بعد الشر. هذه تاع ان شاء الله تموتي صغيرة. ولا لا. والاحتيال. فعلا بيتيزي. النصب والاحتيال. سمحي لي برك اختي باش نقول لكم عام سعيد وكل عام وانتم بخير، وان شاء الله العام هذا 2021 كل عام خير للجميع الجزائريين ان شاء الله. مازالهم يضحكوا عليا الغشي. يعطيك الصحة رميسة، عام سعيد ليك، ان شاء الله 2021 تكون فتحة خير وتكون اقل صعوبة من 2020 وبعد. ان شاء الله يا ربي. وجيت باش كما نقول لكم نمد لكم ابديت كما نقول لك الظروف تاع الكورونا هنا في كندا. نعم. جوست بور دي انفورماسيون. وي. الوغ حنايا في كندا هنا رجعنا الى نقطة الصفر. يعني كما بداية الفيروس هذا دونك كونفينمون توتال. كما انجلترا يعني. تقريبا وي. لا انجلترا ايضا راهي كونفينمون توتال. الوغ كاين غير لي ماغازان تاع اليمونطاسيون كي سون اوفير. زادوا لنا حاجه اللي الجزائر صافي تري لونطون اللي دارتها من سيدي هو لو كوفر فو. بكري الجزائريين كانوا يضحكوا على الجزائر يقولوا كيفاش كوفر فو هذا، وهما عندهم يتفطنوا بلازم يديروا كوفر فو. نعم. والحالات راهي تقريبا 6000 حاله في اليوم. الله اكبر. كندا اوكي. الوغ يعني البرد لا يقضي على الفيروس. يعني قلت لك البرد ما يقضيش على الفيروس. صح. ويعني ماغري توت لي كيما يقول لك الاجراءات اللي اتخذتها الحكومه، ولكن الفيروس هذا يعني ني با ستاغني. وي ني با كونترول يعني. كاين بزاف طفرات جديده راهي، وهذا الشيء يعني معروف انه لو كان نشوفوا لي بانديمي اللي جاز عليهم يعني العالم من قبل، دائما الفيروس ياخذ طفرات مختلفه في الشتاء. عادي هذا الشيء عادي رميسة. أميرة تقول لكم ما تخافوش. نعم. أميرة تقول لكم ما تخافوش نو مي خذوا حذركم، لكن يفو فيفر افيك à un moment donné. وي. لا تفضلي رميسة. في كندا يعني كما نقول لك شي واحد اخر مش كما في الجزائر. في الجزائر كاين الكليما ثاني كما يقول لك يساعد ميشا كامل. هنايا كاين كليما بارد كثير، يعني كما نقول لك في الوقت العادي كنا نتقلقوا، كنا يعني نسافروا في الشتاء باش الواحد برك. رميسة نعم. نعاودوا نولوا موضوع اليوم لانه قريب نلحقوا لنهايه عدد اليوم. موضوع اليوم هو النصب والاحتيال. اسكو تعرضتي للنصب في هذه الفتره، خاصه فتره الازمه الصحيه؟ وي كما نقول لك هذه الظاهره ماشي غير في الجزائر برك، هذه ظاهره على العالم. كندا يصاوب بزاف هذه الظاهره تاع الاحتيال، ولكن يجي نوت مانيير كما يقول يجي مانيير بي سوفيستيكي. احكي لنا تجربه، ربما عندك تجربه تحكيها لنا. انا مثلا يعني مثل الحقيقه ما صراتليش هنا في كندا، باسكو صارت واحد الحادثه انهم يزون بيغاتي لي كونت بونكار دو الاف من الكنديين هنا. نعم. ولكن انا كنت تاعي نيتي با بيغات يعني الحمد لله. وصارت لي يعني فانيكس في الجزائر كما نقولوا كل يوم نشوف دي زانونس بوغ ايدي لي بيرسون وحاب يدير لوبيراسيون او ميم طون كيما يقول لك سي دولورو سي ديفيرون. وي لا احنا نحبوا نعاونوا او ميم طون نخافوا نقولوا بيتيتر ماشي صح دي فوا ميم تمدى، يعني ما نكذبش عليك دي فوا
شغل عندي توجور الدوت هذاك ذاك الانسان هذاك ماشي صح بالك راه صحيح. خايل وكان صحيح. والمشكله انه كما يقول لك لي ميديا سوسيو في الجزائر يعني ساعدوا بزاف هذه الظاهره ساعدوها بزاف ولو كانت يعني موجوده من قبل ولكن لي ريزو سوسيو ساعدوا بزاف. حنا كنا نستناو في لي ريزو سوسيو كما يقول لك يفون افونسي كما يقول لك يفون شونجي وي لا سيتياسيون دو l'Algérie. malheureusement c'est le contraire parce que علاه نشوفوا حوايج manipulation par exemple de l'opinion publique تنضبط الاشاعات هكذا كنا نتبع كمثال على مثلا مرض تاع الرئيس نعم بزاف اذاعات حتى من الخارج وكامل الناس طلقت اشاعات برك هكذا كنا فيك نيوز. نعم كان سا افيكت لا سوسيتي بيان سور. وكما نقول لك يعني ميم شفنا دي ليدر دوبينيون دي ليدر تاع لوبوزيسيون اللي ماشي الخط هذا واللي باش هما يعني يشاركوا في توعيه المجتمع باش يعني كما نقول لك يجيبوا لنا المعلومه الصحيحه. نعم وباش يوعوا المجتمع او كونترير غادي نشوفوا لوبوزيسيون يزيدوا يباسوا في الوضع. وكما نقولوا حنا واش ندوموندي للمستمعين لي زالجيريان يفو توجور تشوفوا لا سورس دانفورماسيون تبارطاجوا ماشي غير تصدقوا اي حاجه في نعم لي ميديا. لذلك نعم. هنالك صحفيين وباقي الناس يعني الصحفي هو اللي لازم يدير خدمه يدير استقصاء يلحق لا سورس تاع الانفورماسيون. خصكم نتوما يعني ولاو هذيك كما يقول لك لانفورماسيون سي با ا فوتر كوتي وي دوني لانفورماسيون اكزاكت اكزاكتومون. وي هكذا الشعب يدير فيكم الثقه ولكن بوزيتيف نيجاتيف اعطيها كما هي كما هنا لي ميديا تاعهم اكزاكتومون كيما غاديو ام تمد الانفورماسيون. فوالا يدون لا بون انفورماسيون ماشي زعما بالتعاطف لا سوي كونتر لو بوفوار نمد انفورماسيون اللي تخدم تساعدني. لا لازم نخدموا بكل موضوعيه ماشي باسكو اون ام با ان سيستيم ولا ان غوفرنمون كون دوا être tout le temps dans cette feuille de route là de descendre ou là يعني de dénigrer. au contraire on doit donner une information fiable باش الناس تولي تجي تقتات المعلومه من عندنا. دونك عندك الحق رميسه. تاع الانفورماسيون مثلا كان نشوفكم انا بلي عندكم مصداقيه اول حاجه نشوفها في الاخر نشوف راديو ام ديريكت. نعم راديو ام تدون دي انفورماسيون اكزاكت. هذا شرف لنا رميسه. الله يسلمك. شكرا جزيلا رميسه. قلنا en même temps. شكرا رميسه. على خير رميسه. بارك الله فيكم وبون كونتينياسيون وان شاء الله نتصلوا في جو في انترفينير دون دوطخ ايميسيون. ان شاء الله avec plaisir avec grand plaisir. البسوا برك الفيستات كندا غوز تاعكم باسكو البرد. نعم. قلت بالك على روحتكم البرد. صح البرد مي صافا العام هذا صافا entre -1 -2 سي كوريكت صافا. مليح. ريشوفمون كليماتيك اوبليج. تلبس كندا غوز وخلاص. صا شونج تو. صح ولا لا رميسه؟ كيفاش؟ شكرا جزيلا رميسه. لا بلاك تاعي ما جازتش كاع حبيت نجوزها بالسيف ما حبيتش تجوز. ساكوب ان تي بو ساكوب سا on va dire que c'est ça mon excuse ça a coupé. رؤوف مازالها معنا رميسه. رؤوف عيسى حبيت نقرا كومونتير تاع رؤوف عيسى ويقول لنا c'est devenu la norme quand on parle aux jeunes c'est ou j'arnaque ou je me fais arnaquer. Disons que dans tous les pays du monde on se solidarise avec la victime mais en Algérie on a l'impression que c'est une honte de se faire arnaquer entre guillemets حاجه جايحه ولا هذا جايح عفوا ربما قال هذا جايح. هضر على نقطه مهمه انه ضحيه نصب واحتيال بالحاء والنصب واحتيال ما يهدروش على تجاربهم كما ضحايا لو فيول ضحايا اما لو فيول ولا بزاف الاغتصاب حالات الاغتصاب يعني عائلات الضحايا ما يحكيوش على المشكله اللي وقعت لهم والضحيه هي ما تهدرش يعني حتى في حاله النصب وكاين يعني يانا الجيريان اللي تم يعني اعتقاله بسبب انه كان يسفزي باسي بار اون فام بور اون فام في لي ريزو سوسيو وكان يعني يجيب يعني يحاول انه يقول للناس النساء خاصه ينصب عليهم يقول لهم انه راح يعرفهم بشريك حياته
حياتهم، يعرفهم بالزوج المثالي. دونك يدي لهم الصور تاعهم ومن بعد هاد الحالات هذوما وهاد الضحايا اللي في شونتي هاد الضحايا ما يقدروش يروحوا يشكيو باسكو سي ان تابو، باسكو عيب تقول لك انا حوست على شريك حياتي وفينالمون نصب علي. نعم. Il y a aussi les pédophiles, il y a aussi la pédophilie qui commence sur le digital, sur le numérique. Peut-être que c'est pas présent en Algérie, mais en France c'est très présent. Des hommes qui se font passer, qui créent des comptes Facebook, Twitter TikTok, ou Instagram, TikTok, en tant qu'adolescent. Oui. Très, on finit, s'il vous plaît, merci beaucoup. C'est bon, l'idée Kamel. Il y a eu une gesticulation incroyable dans la régie qui nous a fait perdre nos moyens. Je parlais de pédophilie justement digitale. En France, qui se font passer pour des adolescents, des adolescentes, où ils attendent un rendez-vous dans des endroits publics. Et voilà, c'est comme ça qu'ils opèrent les pédophiles en 2021-2020. Maintenant, c'est à vous la régie. Décidez. نروح لفاصل موسيقي صغير ونعاود نقولوا لحقنا للدقائق الأخيرة لعدد اليوم. عودة مجددا في الدقائق الأخيرة من عدد اليوم مع وعمر حجاز. أهلا وعمر. الله يسلمك. السلام عليكم. سلام، مرحبا بك معنا. الله يسلمك سعادتي. وش راك وعمر؟ صافا لاباس. الحمد لله. لاباس. راك اتصل بنا من فرنسا. فوالا فرنسا. من وين من فرنسا وعمر؟ باريس، باري. من باريس. كيفاش حالات، كيفاش لو كونفينمون، راك تعايش مع الامر؟ بون انا ما عنديش بزاف ملي جيت لهنا، جي سيرمون 3 mois. Je suis étudiant, je viens d'arriver. Très bien. On est pour l'instant, on est de toute façon le confinement, il y a un déconfinement partiel, il y a un couvre-feu à partir de 20h. Tu es étudiant dans quoi, Omar? C'est dans le domaine du génie civil, bâtiment. Très bien. Bon courage. Bon courage وعمر. احكي لنا وعمر، اسكو تعرضت للنصب والاحتيال؟ Bon, Anna, je voulais rebondir sur deux choses. Bon, depuis, Anna, je pense que depuis 62, le nasb al-ihtial, c'est On aurait dû commencer par ça. a été volé, a été dérobé depuis 62. Après, il y a eu une succession de présidents mafieux. En 2000, en 99, c'est-à-dire Bouteflika, le retour de Bouteflika, on savait tous qu'il a volé de l'argent dans la caisse de l'État, donc donc qui nous c'est-à-dire au bas de l'échelle des actes de vol ou bien c'est pas étonnant, à mon avis. Oui. Donc je voulais rebondir sur la vidéo du monsieur de Bouira. Oui. Oui. Qui a donc العملة الصعبة, donc si c'était réglementé, à quoi mais il n'aurait pas vécu, il n'aurait pas subi il n'aurait pas dirigé vers parallèle ou bien. C'est vrai. J'ai eu une expérience qui dit là, je voulais changer de l'argent, donc pour Djiboul là. Quand je me suis présenté à la banque, on m'a dit clairement que c'est pas possible parce que j'ai pas un billet aller-retour, donc et puis c'est une modique somme, c'est une somme de 100 €. Donc on nous pousse au marché parallèle qui est voilà. يعطيك الصحة وعمر حجر على هذا على هذه المشاركة. الله يسلمك. ننهيو الاتصال لأنه لحقنا لنهاية عدد اليوم. شكرا جزيلا. نتمنى لك التوفيق. بون كوراج في فرنسا. بون كوراج. اخدم ما خبش يفوت خبش. ان شاء الله ان شاء الله. ان شاء الله. لحقنا لنهاية عدد اليوم اللي كان موضوع النصب والاحتيال. وبين الاحتيال والاغتيال حرف واحد، سان لابسوس لكن عنده معنى كبير. يعطيكم صحة انتم اللي شاركتوا معنا في مواقع التواصل الاجتماعي، اللي كتبتوا لنا ان كومونتير، اللي اتصلتوا بنا ولا اللي حاولتوا تتصلوا بنا. أنيس، un dernier mot. Merci beaucoup Amira, merci à tout le monde, merci à tous ceux qui nous ont suivis, merci Mustafa, merci Manal Ahsan اللي جات تبعنا من لي كوليس, merci طارق l'artiste تاعنا, رضا le génie تاعنا, le cerveau. Merci à tout le monde, يعطيكم الصحة, Kika aussi dans la production, Zohera Berkan dans le management digital, et merci à nous. C'est vrai qu'on oublie de نحن المنسيون كاش ندير لكم سوجي.
نتلاقاو نهار الحد موضوع جديد، نفس القناة نفس الأشخاص، موضوع جديد والآراء دائما تبقى مختلفة. Et d'ici là, je vous souhaite un excellent week-end. Salut.